ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز. ئەمدى تۆۋەندىكى لېكسىيەنى سىلەر ئاڭلىغاندىن كېيىن، چوڭقۇر تەسەۋۋۇر قىلىڭلار ۋە ئانالىز قىلىڭلار، ۋەتەنداشلار. بولامدۇ؟ سۆيۈملۈك ۋەتەنداشلار. بۇ لېكسىيە مۇنداق، ئەۋۋەل چىسلانى دېيىۋېتەيلى. 2020-يىل 9-ئاينىڭ 16-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ماۋزۇ مۇنداق، دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى. ئامېرىكا ئىستراتېگىيەلىك بەلگىلەشكە ئۆزگىرىشى كېرەك. بېيجىڭنىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىشى نېمىدىن نەتىجە بېرىدۇ؟ بۇنى بىلىۋېلىش كېرەك، دېدى ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا ئەزاسى مايك گاللېگېر مۇنداق دېدى: جۇڭگونىڭ تەيۋەنگە قاراتقان ھەربىي ئىشلىرىدىن تەيۋەن بوغۇزىدا توقۇنۇش يۈز بېرىش مۇمكىنلىكىدىن ئەنسىرىدىم. بۈگۈنكى تەيۋەن سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىدىكى بېرلىنغا ئوخشاپ قالدى. بۈگۈنكى تەيۋەن سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇش دەۋرىدىكى بېرلىنغا ئوخشاپ قالدى. ئاللىقاچان يەر شارىدا گېئوپولىتىكىلىق رىقابەتلىشىشنىڭ ئېغىر بىر مەركىزىگە ئايلاندى تەيۋەن. مەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۇرۇنقى ئىستراتېگىيەلىك مۈجمەل سىياسىتىنىڭ ئەمدى رولى قالمىدى دەپ ھېسابلايمەن. ۋاشىنگتون ئىستراتېگىيەلىك بەلگىلەش قىياپىتىنى كۆرسىتىشى لازىم. بېيجىڭ ناھايىتى ئېنىق بىلىۋېلىشى كېرەككى، تەيۋەنگە ھۇجۇم قىلىشنىڭ ھەرقانداق پۇرسىتى يوق. تەيۋەنگە ھۇجۇم قىلىش ئامېرىكىنىڭ ئىنكاس قايتۇرۇشىنى كەلتۈرۈپ چىقارمايدۇ دەپ ئويلىماسلىقى كېرەك. مەيەردە تەيۋەنگە ھۇجۇم قىلىشنىڭ ھەرقانداق پۇرسىتى يوق. بۇ گاللېگېر ئەپەندىنىڭ ئۆزىنىڭ ھۆكۈمى جۇمۇ، جۈملىدىكى ھۆكۈم شەكلى. بۇنىڭ كەينىدىكىسى، تەيۋەنگە ھۇجۇم قىلىش ئامېرىكىنىڭ ئىنكاس قايتۇرۇشىنى كەلتۈرۈپ چىقارمايدۇ دەپ ئويلىماسلىقى كېرەك بېيجىڭدىن. ۋىسكونسىن شتاتى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ مەنسۇبى ھەم ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى مايك گاللېگېر 9-ئاينىڭ 15-كۈنى ۋاشىنگتون بىلىم خەزنىسى يەر شارى تەيۋەن تەتقىقات مەركىزىنىڭ ئېكران يىغىنىدا يۇقىرىقىدەك كۆرسەتتى. مايك گاللېگېر بۇنىڭدىن سەل بۇرۇن سېناتور جوش خاۋلى دۆلەت مەجلىسىدە ئوتتۇرىغا قويغان تەيۋەننى قوغداش قانۇن لايىھەسى ۋە ئاۋام پالاتاسى ئەزاسى تاد ياخۋۇ ئوتتۇرىغا قويغان تەيۋەنگە تاجاۋۇز قىلىشنى چەكلەش قانۇنى قاتارلىق قانۇن ۋە لايىھەلەرگە ئىمزا قويغۇچىلارنىڭ بىرى ئىدى. جۇڭنەنخەي، سىز بۇ ماۋزۇلارنى، بۇ ھۆكۈملەرنى، بۇ سىياسەتلەرنى ماڭا قارىغاندا بۇرۇنراق بىلىپ بولدىڭىز. كۆردىڭىزمۇ، ھازىر ئىككى قانۇن. تەيۋەنگە تاجاۋۇز قىلىشنى چەكلەش قانۇنى. يەنە بىرسىچۇ، تەيۋەننى قوغداش قانۇن لايىھەسى. ئاڭلىدىڭىزمۇ، جۇڭنەنخەي؟ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئاسىيا تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دېۋىد ستىلۋېل ئەنئەنە بىلىم خەزنىسىدە نۇتۇق سۆزلىگەندە، ئالتە تۈرلۈك كاپالەتنىڭ مەخپىيەتلىكىنى ئاشكارىلاپ، تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىش تېلېگراممىسى، ئامېرىكىنىڭ بىر جۇڭگو سىياسىتى ۋە جۇڭگونىڭ بىر جۇڭگو پىرىنسىپى پەرقلەندۈرۈپ بەرگەن ئىدى. پىرىنسىپلىرىنى پەرقلەندۈرۈپ بەرگەن ئىدى. ئاۋام پالاتا ئەزاسى مايك گاللېگېر بۇ پەرقلەندۈرۈشنى مۇقىملاشتۇردى. لېكىن گاللېگېر مۇنداق ھېسابلىدى: ئامېرىكىنىڭ تەيۋەن سىياسىتى قەدەممۇ قەدەم ئالتە تۈرلۈك كاپالەتنامىدىن ھالقىپ كېتىشى كېرەك. بۇ يېتەرلىك ئەمەس دېمەكچىغۇ. بېيجىڭغا ناھايىتى ئېنىق ئىستراتېگىيەلىك بەلگىلەشتىن سىگنال بېرىشى لازىم. مەن بۇنداق ھېسابلايمەن، دېدى پالاتا ئەزاسى مايك گاللېگېر. ئالتە تۈرلۈك كاپالەتنامىدىن ئۆتۈپ كېتەلەيمىز دەپ ئۆتۈپ كېتىشىمىز كېرەك. ئەمەلىيەتتە مېنىڭ كۆز قارىشىمدا ئىستراتېگىيەلىك مۈجمەللىكنىڭ ھېچقانداق رولى قالمىدى. دېمەك، بۇ يەردە مۈجمەل ئىستراتېگىيە قويۇشنىڭ ھېچقانداق رولى قالمىدى. بۇ تۈگىدى، ۋاقىت ئۆتتى، دېدى. ئامېرىكا پۈتۈن يەر شارىدا تېخىمۇ كەڭ كۆلەملىك تەھدىت كۈچىنى قوغلىشىۋاتقان بىر چاغدا، دۇنيانىڭ ھەر قانداق جايىدا بىزنىڭ دوستلىرىمىز ۋە ياكى دۈشمەنلىرىمىز ئامېرىكا بۇ توقۇنۇشتا، يەنى تەيۋەن بوغۇزى توقۇنۇشىدا قولىنى قويۇشتۇرۇپ قاراپ تۇرىدۇ دەپ پەرەز قىلماسلىقى كېرەك. بۇنىڭ ئەكسىچە، مەن شۇنداق دەيمەنكى، ئىستراتېگىيەلىك بەلگىلەش ئەڭ مۇھىم سىياسەتتۇر. بۇ ئاساس بىزنىڭ، يەنى ئامېرىكىنىڭ پۈتكۈل ئىتتىپاقداشلىق سىستېمىسىدىكى بەشىنچى ماددا ئۈستىگە قۇرۇلغان. شۇڭا مەن شۇنداق ھېسابلايمەنكى، ۋاقىت توشتى. ئەلە شەرىڭنى. مۇنداق يەرگە كەلگەندە بىز ئەلە شەرىڭ دەيمىز، ۋەتەنداشلار. ۋاقىت توشتى. ئۆتكەنلەردە بىز سىلەرگە نېمە سۆزلىدۇق؟ 40 يىل بىر قەنە، ۋاقىت توشتى. يەنە نېمە دېدۇق؟ پىرېزىدېنت ترامپنىڭ ۋاقىت، زامان پەيتلىرى ياكى پىرېزىدېنت ترامپنىڭ زامان، ۋاقىت پەيتلىرى دېدۇق. ھازىر ئەمدى ئاۋام پالاتا ئەزاسى مايك گاللېگېر نېمە دەيدۇ؟ ۋاقىت توشتى، ۋەتەنداش. بىز بېيجىڭغا شۇنداق بىلدۈرۈپ قويۇشىمىز كېرەككى، تەيۋەنگە ھۇجۇم قىلساق، ھەر قانداق بىر ئىنكاس بولمايدۇ دەپ قاراشقا ھەر قانداق بىر پۇرسەت يوق. بېيجىڭ ئۈچۈن ئېيتقاندا، تەيۋەنگە ھۇجۇم قىلساق، ھەر قانداق بىر ئىنكاس بولمايدۇ دەپ قاراشقا ھەر قانداق بىر پۇرسەت يوق. مانا، ئامېرىكا ۋە ناتوغا ئەزا ئىتتىپاقداش دۆلەتلەر شەرتنامىسىنىڭ 5-ماددىسىدا، ھەر قانداق ياۋروپا ۋە ياكى شىمالىي ئامېرىكىدىكى ئىتتىپاقداشلىرىمىز قوراللىق ھۇجۇمغا ئۇچرىغاندا، بۇ ھۇجۇم ناتوغا ئەزا دۆلەتلەرگە قىلىنغان ھۇجۇم دەپ قارىلىدۇ، دەپ بەلگىلەنگەن. مانا ۋەتەندىشىم، تەسەۋۋۇر قىلىڭ جۇمۇ ۋەتەندىشىم.